استاد صاحب دعا پا مظفر کر لطف فرما صاحب کے مسافر صاحب زوار بلال حسین خواجہ صاحب ضلع اور پیروالا سید دلین عباس بخاری ضلع جھم وکیل آل محمد مناظر اسلام جناب مفتی اختر عباس فاضل پور جناب ملک عمران رضا جھڑی صاحب حماد اہل بیت جناب سید عقیل محسن تقوی اور بابا سید سلمان عباس بخاری میں گزارش کرے ساں تمام مومنین کو مہربانی کر کے لیے پیچھا بیٹھے ہو اگر تشریف گینا ہو مہربانی ہو سی ایز اے مہمان میں گزارش کرے ساں مہربانی کر کے سارے صاحبان اگر تشریف گینا ہو کہ خلاف کون کر دے ہو بار محمد و آل محمد بلان در صلوات محمد صلی اللہ بحر المسیب سید و زاکری جناب سید عزدار حسین شاہ صاحب المؤمنين باقي
ਮਾ ਪਿਓ ਜੀ ਬਰਬਾਦ
پردار نالن بادشاہ دی دے دروازے تے وضو بیٹھی کرے دی ایک سترہ دا نیرے آلے قدر کرائے امام زمانہ توالی قدر چکرے سی میں میں آدھر آنا موت دے لٹائیں دے موہ نہیں لگو دے اللہ انہیں بھی جڑا حاضر ہے بھی حاضر ہے جڑا میں صدقے کے تھی موت دے لٹائیں بابا موہ نہیں لگو دے دئی دی لٹیاں بی بی انت نگاہ تو یہ ہی میں آئیے جی میں تو سب پانی دوان دے ہاتھ جوڑ کے دے پن دیاں خالی تنولے سو خالی ہے شامل ہو میں نے کرا عزت البراق ممبر دے ماں فرمیندن منگ آوازاں دی ایو کچھ پوچھ دیاں جڑے گھوڑے تے سوار ہے اے گھوڑا اپنا اصلی سوار مریاں دے شاباش شاباش میں آ رہے ہے کرن دا میں سب کے دی ماں ہائے حوصلے نال آواز آندی ہے جڑے گھوڑے تے سوار ہے اے گھوڑا اپنا اصلی سوار مرے ہندے بی بی فرمیندے تو کیویں جاننی ہادی میں دی کیفیت تو اندازہ لائے گھوڑا ایک قدم اگے چندے کئی کئی واری مڑ کے پیچھے دے ایویں لگ دے ایندا اپنا اصلی سوار مار گے ایکو اپنے سوار دا انتظار ہے بی بی فرمیندے ہاں مار گے تجھے سوال کر کے دی کتھو پے آندی ہو جنہاں دے دلاں چ کر بلا ہے بی بی ادی کر بلا ہے چھوڑا سب کے تھی ہاں آواز نی بی بی کتھا میں سو فرمیندن توس بی بی اُتھا کالے پہاڑ ہیں شیر گونجا مرندن فرمیندن جان دی ہیں ساریاں قبراں اُتھے ہی بن گئی ہیں دیکھو مسائل بھی سمجھن دی ہے بھائی میں سب کے تھی ہاں دو بندے میرے باوی سال دا تجربہ بھی رون مجلس وچ نہیں رون دے ایک جڑا کہیں دلیل وچ بیٹھا ہوئے بھی او جے کو بتا کوئی نہیں حسین ہائی کیویں تے لوٹا کیویں گے میں صد کے تھی نا میں دارین قربان کراں آواز آندی ہے کتا وے سو فرمن توس آواز آندی بی بی کچھ ماونا لگ کوئی نہیں ہون جے ہے نہ کیتی مقدر دا گلا کرے اکبر دی ماں دے جگر تے ہتھ تے ٹھڑا سال بھر کے ادی بے وارث ہے میں صد کے کیا بات ہے بھائی سونی قدر کر چھوڑی ہوئی جڑے سامنے میرے جو صاحب شامل ہو اور میری سین سوال کیتے آواز آندی ہے چند سوال تائیں کیتن دو سوال میں کریں دیاں سامنے خیمے کیندے ہیں پردادار نال کیندے ہیں پردداری دا انتظام کیوں ہے آدھی بی بی جانیوں سو حسین بادشاہ مدینے آلے نہیں ترہ ذہنی ذکر علی بازے نہیں بی بی آدھی جی میں ایسا جاننی ہے کہ میں کوئی نہیں جاننا بی بی ہوں تو سونے پتر علی اکبر کوئی جاننی ہوں مرحبا مرحبا اقبس بھئی حق اٹھا چھوڑ ماتم اس لئے صادق آل محمد فرمانے ماتمی دی جنت زامنا بی بی فرمانے جی میں اصحان جان دیئے اکبر کو ایمیں کوئی نہیں جاننا بی بی اہن بادشاہ لب دے خیمے اینا خیمی اچ بیٹی حسین بادشاہ دی بہوں علی اکبر باغ دی بنگی میں بڑے تو سنے کی نہ ہے کہ دی اکبر دی بنگی دنا سن کے اکبر دی بھیر نہ مطھا مار دی گھن دی من لگے نوکرانی مہمان کے بندی دی ماں تو اجازت گھنا نہیں اکبر دے نوکر ہے کرے آپ کے مٹی دے بیٹھئے ایمیں ہاتھ جوڑے آپ یہ بندی آن